السلام عليڪم محمد سٽي مٺو ارباب هالا موضوع ڪلام اهو تنهنجو خلوص خوبصورت ائين آهي اهو تنهنجو پيار محبت اخلاق الفت ائين آهي اهو تنهنجو خلوص خوبصورت ائين آهي اهو تنهنجو پيار محبت اخلاق الفت ائين آهي. چوندا آهن مخلص ٿيڻ دنيا جو، چوندا آهن مخلص ٿيڻ دنيا جو سڀ کان گهڻو پرڪشش جذبو آهي. اهو تنهنجو خلوص خوبصورت ائين آهي. اهو تنهنجو پيار محبت اخلاق الفت ائين آهي. لفظ لهجو ته ڪونه ٿا رکن پر تاثير ته رکن ٿا. لفظ لهجو ته ڪونه ٿا رکن پر تاثير ته رکن ٿا. سٺا سهڻا لفظ ته ڏئي سگهجن ٿا ائين آهي. اهو تنهنجو خلوص خوبصورت ائين آهي. اهو تنهنجو پيار محبت اخلاق الفت ائين آهي. يقين ڄاڻو اهي ماڻهو خوش نصيب آهن. يقين ڄاڻو اهي ماڻهو خوش نصيب آهن جن جا لفظ ماڻهن جي دلين ۾ لکجي ويندا آهن ائين آهي. اهو تنهنجو خلوص خوبصورت ائين آهي. اهو تنهنجو پيار محبت اخلاق الفت ائين آهي. اهڙو ئي مٺو لب لهجي جا باڪردار بااخلاق. اهڙو ئي مٺو لب لهجي جا باڪردار بااخلاق مستقبل مزاج شخصيت مثبت سوچ رکندا آهن ائين آهي. اهو تنهنجو خلوص خوبصورت ائين آهي. اهو تنهنجو پيار محبت اخلاق الفت ائين آهي. دعا آهي ان الله رب العالمين ڄاڻندڙ خالق ڪائنات کان ته. دعا آهي ان الله رب العالمين ڄاڻندڙ خالق ڪائنات کان ته سڀ مشڪل دور ڪري غفور رحيم صحت تندرستي عطا ڪري ائين آهي. اهو تنهنجو خلوص خوبصورت ائين آهي. اهو تنهنجو پيار محبت اخلاق الفت ائين آهي. دعا آهي الله الرحمان الرحيم تواب کان ستار غفار قادر ڪريم کان. دعا آهي الله الرحمان الرحيم تواب کان قادر ڪريم ستار غفار قادر ڪريم کان ته خوش خوش حال ڪري خوشين سان پروردگار جهوليون ڀري ائين آهي. اهو تنهنجو خلوص خوبصورت ائين آهي. اهو تنهنجو پيار محبت اخلاق الفت ائين آهي.